السلام علیکم بچو. پیج نمبر 52 آز پرو اس نظم اخ یتھ زن ناو چھُ بولو بچو. بولو بچو چھ نظم مے سۭتۍ پٔرِو تُہۍ تہٕ بہٕ پرناو تۄہہِ. ٹھیٖک چھا؟ اوکے. أکیٛاہ ییٚتہِ پٮ۪ٹھ. ابو آیا انار لایا سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھایا؟ انار. بولو بچوں کس نے لایا؟ ابو نے. امی آئی مٹھائی لائی سب بچوں نے مل کر کھائی. بولو بچوں کیا کھائی؟ مٹھائی. بولو بچوں کس نے لائی؟ امی نے. ابو آیا انار لایا سب بچوں نے مل کر کھایا. بولو بچوں کیا کھایا؟ انار. بولو بچوں کس نے لایا؟ ابو نے. امی آئی مٹھائی لائی سب بچوں نے مل کر کھائی. بولو بچوں کیا کھایا؟ کیا کھائی؟ مٹھائی. بولو بچوں کس نے لائی؟ امی نے. یِتھے پٲٹھۍ کٔرِو یاد گوٚبُر. اوکے.